وزیر اعظم صاحب سری اپیل ہے تے کو اسا اپیل پکڑن مہربانی کر تو ملک دا حاکم ہی اے جنرل کرکٹی جرے ککنی دے شور میں پیون ککنی کھاون مدیا کھات ویندن اباسیا دینے پائن بیچ مرے دے ان ٹھک ٹھک وے تو چھک تے رکھے سی تے دا 14 بے بیٹھے تو ہے کوچ تی ویسے بے تے رکھے دے ویسے مہربانی کر اسا ان کو بار طرف کر اسا تے کو ہاتھ بدنے پیو گورنمنٹ دی تنخواہ حرام نہ کر جا اسے غریبے کو واجدے انہیں دی پنجوی پنجوی لاکھ تنخواہ ہوتی تقریباً ایک ایک دی ملک تباہ نہ کر کرکٹ پہلے تو بڑھانا تیرے نہیں جیت دے آج تک ایک سیدہ دشمن ٹیم نال مقابلہ دوجہ انہیں سیدہ ناک کپو ایسا انہیں کو دیکھن واجدے بلکل سے کو رننے ہی ٹکے مرنے پن بلو چھنے رننے ہیں جنہیں کو پتہ کہنا ہوئے دنے وے پاکستان ہار گئی انڈیا کنو اسے دے اتر لانا تجری ہے آگئی ہے مہربانی کر پاکستان ہے مقالم لے پاکستان بلکل پہلے انہیں کو آمن نہ دے اتے بھال آمن ہے باستہ تے کو خدا دا جی میں بے بھال گئے ایران مروا دیتا ہاں اندے کرکٹی ہار گئے نو مروا دیتا انہیں کو تو ہی مروا دے مزار انہیں کر ہار دلے وچو ہیک بندہ چون ہکے علاقے دے چار چار بھیرا ہیں ان کے ٹھے کھڑنتا ہے ڈی جی خان چو ایک چون راجن پوری چو ایک چون فیصل آباد چو تیرہ پورے کر کم دے بندے کار میں دیکھا رہا ہوں اے بائٹ پر مرنے ہیں جی میں دو ہی دال پر پیدے ہوں چھلک چھلک اے بائٹ سارفراز کو دیتی اوباسیا دینا پہ تو تری جا یار دا چکا رہا ہے تو پانی لے پہ ہمیں مہربانی کر وزیر اعظم صاحب سے حال تے تار تکا احسان مانی کوئی کٹ کنیا احسان مانی کوئی کاج سارے کو کاج اگے سکو مہنگائی کھاتی میں دیا والا انہیں دا بوجھ آ گئے ڈیزل تے پٹرول اسا تلی اچ گھندے پیوں گادی دے پاور دا کہنی مہربانی کر انہیں کوئی کاج شکریہ